بلوچستان کے شہر تربت میں ظریف بلوچ کے قتل کے خلاف ان کے لواحقین اور بلوچ یکجہتی کمیٹی کی جانب سے دوسرے روز شہید فدا احمد چوک پر دھرنا جاری رہا۔ لواحقین اور بی وائی سی کی کال پر تربت شہر میں پہیہ جام اور شٹر ڈاؤن ہڑتال، مارکیٹیں، کاروباری، مالیاتی ادارے بھی بند رہے۔ مکران ہائی کورٹ بار ایسوسی ایشن کے صدر ایڈووکیٹ مہراب خان گچکی اور کیچ بار ایسوسی ایشن کے صدر سید مجید شاہ ایڈووکیٹ سمیت دیگر نے دھرنا گاہ آمد پر ظریف بلوچ کے لواحقین سے یکجہتی کا اظہار کر کے مطالبہ کیا کہ ظریف بلوچ کے فیملی کو انصاف فراہم کیا جائے۔ اس موقع پر مظاہرین اور مکران ہائی کورٹ بار ایسوسی ایشن کے صدر ایڈووکیٹ مہراب خان گچکی نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا۔ چی مردم ایشاں برتگ انت، ایشانی برگ ءِ عمل غلط انت، ما اے عمل ءِ جندارا باز غلط انت، غیر آئینی، غیر قانونی عمل انت۔ دیکھا۔ پدا ایشانا برگ و اے ڈولا اے مردمانا شہید کنگ و ایشانی لاشانا دور دئیگ، اے انتہائی یک غیر انسانی، غیر اخلاقی یک عملے کہ انسانیت ایشی ہچ ڈولا اجازت نہ دنت۔ و خاص کر یک انچیں مردمے کہ آئی ءَ یک ٹپ ٹوریں لاشے کہ آ لاش وتی ٹپ ٹوریں چی انت زخماں چہ درا زانگ بی، ہر چیز زانگ بی کہ آئی ءِ سجیں جسم ٹپ ٹوریں، آئی ءَ را تو انجیکشن جتا، آئی ءَ را تو اذیت داتہ، تشدد کتہ، اور آئی ءِ گوار، آئی ءِ مردم، آئی ءِ پساندگ، آئی ءَ را برگ لوٹن کہ ما رون، آئی آٹوپسی ءِ واسطہ یا پوسٹ مارٹم ءِ واسطہ، تو ہمینکس ہم آئی ءَ را نیلے کہ وتی پوسٹ مارٹم ءَ بکن، ہچکس آئی حق نیست، یعنی یک حدے بی۔ انسانیت سوز مظالمانی یک حدے بی۔ چد و گیشتر اے حد کراس بوت نہ کنت۔ تو ما ایشانا گوں ترندیں لفظاں گوں اے گپانا اے چیزانا دوبارہ بار بار اودا دھمکی دیگا ایں کہ تو پاد آ، یعنی تو پاد آ، اگر تو پاد نیائے تئی ہمے مردم کہ منی دستا ہم من تئی مردماں جئیں و من تئی دوئیں براتاں ہم چست کئیں، لوگ توکا کائیں چست کئیں۔ من بار بار براتانی دھمکیا سک دیگا ایں کہ تو پاد آ، تو پاد نیتکے من تئی براتا چست کئیں۔ منی براتا تو چست کنے، تو منا جنے، تو ہرچی کنے ترا اجازت ایں کہ منی پتا چہ مرچی کس شتر نئیں۔ و دومی گپ ہمیش ایں کہ ما انو روڈ بند کتگاں، منی ہمراہ ہم درست جتگاں، منا بھی دھکا دیگا ہاں تو مارا جنگا ہاں۔ ما ہمے عوام ءَ چہ ہمے اپیل کئیں کہ بیا اے منی مدد ہم بکنے، منی واسطہ بنندے گوں ادا کہ منی پت یک بے گناہے بوتا۔ او مرچی منی پت بوتا، باندا دگہ ہم یکے پت بی، پونچی دگرے کہ ہم برات بی۔ 14,000 لسٹ انت مرچی بلوچستان ءِ مسنگ پرسن، بلے انچیں علاقہ استاں، اود میڈیا نے، اخبار نیستاں، آ سر نہ باں عدالتاں توکا، چہ ٹیم با اشانی میٹنگ باں، چہ ٹیم با اشانی پیشی باں، مارا ہچ وڑیں اطلاع نی و تننگا تک حال ما نزانیں مئے چک مرتگاں یا زندگاں۔ اگاں مرتگاں تو مارا لاشانی بدے، قبرانی پیش بدار۔ ما یقین بی ما تئی عدالت و دفتراں انچو دروازگ نہ ٹکیں۔ میری بھائی انس بادشاہ دیکھ سٹی سونا گاڑی والا نے دکان کے سامنے اغوا کیا۔ بنام پولیس۔ رات 8:40 منٹ کو 2 تاریخ 10 ماہ 2024 تا حال لاپتہ ہے۔ میں اپنے اداروں سے پرزور اپیل کرتا ہوں کہ انس جان ایک بے گناہ ہے، اس کو رہا کی جائے۔ منی برات 7 دسمبر ءَ گلی بلیدہ ءَ شہید کنگ بوتگ۔ منی برات یک بے گناہے بوتگ، جتگ، دور داتگ۔ پدا آئرا کمانڈرے قرار داتگ کہ ما یک کمانڈرے جتگ۔ کمانڈر نیا وتی لوگا نہ نندا۔ منی برات شپ روچ وتی لوگا نندوک بوتگ۔ ما نوں ہمے گوشاں کہ اگاں کمانڈرے بوتگ تو ثبوت بیار، آئی چے کتگ، اگاں گناہے کتگ تو ثبوت بیار۔